سلامتنا تقبلوا فنوير تيفا بمكتال توكو زغركم تعزتنا كمي توعلون لو حامس 26 ميجابيت فركم عالتن فرغان استدالو هاجراون زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بغير زعد مسخاتكم تصنح ميكا على حركو فلما قم بكنتو تاتو فيلم هاجراوي تغانتا كعسو غريتا انصاري سواتيني عوتا مسيبا زغري مبل 49 عامت محرار كتما نقفة بتاريخاوي عردي تاباو فيها تباعيلو ابنو زوبا قال نفحين امام اتقاغما عداو حقاقات وريات زملكت عودزة تخايلو اب زيناتات وصاي ايران ببريزيدنت دونالد ترامب زغدو ل 15 نتوتات زحز امام السلام نسيغاتو بريطانيا تركن سلطنان تكنيكاو دغفن زملكت ببليونات دولار زغمت وتهدراو وعلو تفراريمن أستراليان جرمنن اب عودتات مكل خالن هوان زلون استراتيجياو متحبان مدفع زرزر زينا فلماغن زينا سبورت هاجراوي تغانتا كعسو غري ايرترات مال ربع مشت انصار هاجراوي تغانتا سواتينا بزكايتو قدام اغري ناي قدم مصاري وانچا افريقيا 2027 عوتا مزغيبا ابزي الكتما ميكناس موروكو استحايده صوتا هاجراوي تغانتا ايرترا دحر عرفتي ام مبل 8294 دقائق بزرخوتن كلته شتوتاتيا كلته بادو تعاويتا هاجراوي تغانتا ايرترا كاب اتقعتا سيم ايوبن علي سليمان بزرخوتن كلته شتوتاتيا نزعوت زي بقيعه هاجراوي تغانتا ايرترا اب شارشيت دو فصوم قلاع رخيبا كوا تنبرت حلاو لدات سواتيني كم زرحنا اتزرخبني حبريتا افليطوم هاجراوي تغانتا ايرترا بزمزغبتو ناي قداماي غرعوت حاجيزا زمتص سولو 30 حرم مغابيت اب سواتيني كالاي غر غطم كتكايدا بترغب عوت يوهانا نابلنا ناب زقصل زينا نحلف حنساب نصا مس وصت داغماي اب ايت صلاي زي ودقت كتما نافا او ورح مغابي 1977 كم تحررت ذكريو كما كان لاي تعامت مص زغبر صنبل محرارا دما مبل 49 عامتا اب تابا وفيا تخايدلو ጋዜጠኛታት عود محمد علي محمد إدريس محمدن زدالو صبصابار سيماسمورو كتوربيا زخري مبل 49 عامت محرار كتما ناقفا كاب عنوت نام معبالن هنصتن بزبل تيما ب 24 مغابيت اب صقاماي غنبار ناقفا اب زركب تاريخاوي عرض تاباو فيات بلعل دمقت تبعيلهم اتتصنبل نناقفان صنعتان كمون نمدرخات ممصانا صنتن زتسغل مسجدلاتن زنصبارق ባህላውን ስነጥበባውን መሰናዶታት ዝተሰነየ ነይሮም ሓላፊ ኣዋሃዲት ኮሚቴ በዓላት አቶ ተስፋይ ኢዮብ ኣብ ዘስምዖ ቃል ንርዝነት ናይቲ ጽምብልን ዘመሓላልፎ መልእኽትን ብምጥቃስ መብጻዕና እንሕድሰሉን ታሪኽና ናብ ሓድሽ ወለዶ እንመሓላልፈሉን እንዕቅበሉን ኣጋጣሚ ከም ዝኾነ ኣዘኻኺሮም ኣማሓዳርን ዞባ ናቕፋ አቶ ያዕቆብ እድሪስ ብወገኑ እቲ በዓል ኣብ ታባው ፍያት መብዓሉ ዝያዳ ክብርን ርዝነትን ከም ዝህቦ ብምሕባር ሓድሽ ወለዶ ንዝሓለፈ ታሪኽ በትግቡእ መልክዑ ክፈልጦን ሕድሪ ሰማዕታት ክወርስን ዓባ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ኣብርዮም ኣብ 2027 መበል 50 ዓመት ማለት ወርቃዊ ኢዮቤል ምሕራር ናቕፋ ክበዓል ምዃኑ ኣብ ግምት ብምእታው ካብ ሕጂ ጀሚሩ ልዑል ምድላዋት ክግበር ድማ ተላብዮም ኣብ መወዳእታ ገዳይም ተጋደልቲ ካፒቴን ብርሃነ የማነን ተጋዳላይ መሐመድ ሓምድን ኣብ እዋን ሻድሻይ ወራር ኣብ ታባው ፍያት ብዛዕባ ዝተፈጸመ ጅግንነታዊ ቅያን ዝተኸፍለ መስዋዕትን ተሳተፍቲ መግለጺ ሂቦም ታባው ፍያት ካብ ከተማ ናቕፋ ንሸነኽ ሰሜናዊ ምብራቕ 15 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ከተማ ናቕፋ ድሕርና 6 ኣዋርሕ ከበባን መሪር ኩናትን ብ22 መጋቢት 1977 ነጻ ምስ ወጸት ዳግም ብጸላእ ዘይተደፍረት ሕላገት ጽንዓትን ሓበንን ህዝቢ ኤርትራ ابنو زوبا قالنا في حين متى زغلغل امام طقاقما عداو حقاقات وريات زملكت عودزه ب 25 مغابي تخايدو كند علمان هاي زوكلتي ناي 32 عدتا زتصادفو زته وريات قطباوي حاسيا بزي ورد ملكع نخكايدو بكم ابز تامم حقاقات زلو افلطون مرداتان نمعماريم اما حداريتونو زوبا تو محري يوحنس ابز سمعو قال
እቲ ሕጋጋት ዝምስ ኩነታትና ዝኸይድ ክኸውን ብዙሕ ጻዕርታት ከም ተኻይደ ብምጥቃስ ገለ ዓድታት ክጥቀማሉ እኳ ተጸንሓ ብደረጃ ንኡ ዞባ ተግባራዊ ንክኸውን ኣገዳሲ ኮይኑ ከም ተረኽባ ነጺሮም እዚ ሕጋጋት ንስራሕ ድሉ ምዃኑ ጥራይ እቶም ብኡ ክጭበጡ ዝድለዩ ዕላማታት ክዕወቱ ከም ዘይክእሉ ዝጠቐሰ ኣቶ መሓሪ ዕቱብ ምክታልን ምቁፅጻርን ከም ዝግበር ገሊጾም ዋና ኣካይዲ ስራሕ መምሕዳር ዞባ ማእከል ኣቶ ዘርኢ ተወልደ ብርሃንን ኮሎኔል ነታባይ ገብሪ ህይወትን ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ነበርቲ እቲ ሕጋጋት ረብሓታቶም ንምዕቃብ ዝወፀ ምዃኑ ብምግንዛብ ንምትግባሩ ዓፀፋ ክሰርሑ ተላብዮም ኣብ መወዳእታ ንትግባር ናይቲ ሕጋጋት እትከታተል 13 ኣባላት ኮሚቴ ክትቀውም ከላ እቲ እማመ ካብ 25 መጋቢት 2026 ጀሚሩ ተግባራዊ ንክኸውን ኩሎም ዝምልከቶም ኣካላትን ኣመሓደርትን ብዕቱ ክሰርሑ ለበዋ ቀሪቦም ሓላፊ ህዝባውን ከምኡውን ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያን ኣየርላንድን ኣቶ ተወልደ ዮሃንስ ንኤርትራውያን ነበርቲ ከተማ ስቶክኦን ትሬንት ዓባይ ብሪጣንያ ኣብ ህልው ኩነታት ሃገርናን ዞባናን ዓለምን ዘተኮረ ሰሚናር ኣካይዶም ኣብቲ 22 መጋቢት ዝተኻየደ ሰሚናር ኣቶ ተወልደ ንህልው ኩነታትን ጂኦፖለቲካዊ ምዕባለታት ዓለምና ተሃዋሳይ ኩነታት ዞባና ከምኡውን ፖለቲካዊ ዲፕሎማስያዊ ልምዓታውን ምዕባለታት ሃገርና ኣመልኪቱ ድሕሪ ዝሃቦ መብሪ ኤርትራውያን ነበርቲ ስቶክ ኦን ትሬንት ጥምረቶምን ስኒቶምን ብምሕያልን ውዳበታቶም ብምስፋሕን ንጥፈታት ማሕበር ከምኦምን ሃገራዊ መደባትን ክዕዝዙ ጸዊዖም ተሳተፍቲ በጎኖም ስለቲ ዝተዋህቦም ኣገዳስን እዋናውን መግለጺ ምስጋና ብምቕራብ ሃገራዊ መደባት ንምዕዋት ኩሉ ካብኦም ዝሕተት ከም ዘማሉ ኣረጋጊጾም ኣእምራውን ምዕባላውን ስንክልና ዘለዎም ቆልዑ ንምሕብሓብን ጥዕኖም ንምውሓስን ተራኣበርክቶም ከም ብሓፈሻ ናይ ስድራቤታት ድማ ብፍላይ ክዓዘዝ ብ23 መጋቢት ኣብ ከተማ ሓጋዝ ኣብ ዝተኻየደ ሰሚናር መዘኻኸሪ ቀሪቦም ኣመሓዳሪ ከተማ ሓጋዝ ኣቶ ነፀር ኣብ በረኸት ኣብን ሓላፊት ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ ፋጥና ሓጅን ኣእምራውን ምዕባላውን ስንክልና ዘለዎም ቆልዑ ብግቡእ ክሕብሕቡን መሰላቶም ክፈልጡን ዛጊድ ኣብ ማሕበር ዘይተጠርነፉ ዘለዉ ክጥርነፉ ተላብዮም ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ መሐመድ ኢብራሂም መሐመድ ኢድሪስን ኣካይዲ ስራሕ ሃገራዊ ማሕበር ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ጨንፈር ዞባ ዓንሰባ ወይዘሮ ሚርያም ሃይለን ብወገኖም ኣብ ርሑቕ ገጠራት ዝርከቡ ዜጋታት እውን ብግቡእ ተጸኒዖም ኣባልነቶም ዝረጋገጸሉ ኩነታት ክፍጠር ተማሕጺኖም ተሳተፍቲ ብወገኖም እቲ ትምህርታዊ ጎስጓሳትን ኣሰምሮታትን ንስንኩላን ደቆም ምሉእ ናብየት ክገብሩ ዝሕግዝን ማሕበራዊ ሽግራቶም ዘቃልልን ኮይኑ ስለ ዝረኸቦ ቀጻልነት ክህልዎ ዘኻኺሮም ባህል ወገን ዓለማዊ መዓልቲ ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ኣብ ንኡ ዞባ ዱባርባ ተዘኪራ ሓላፊ ጨንፈር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ደቡብ ኣቶ ሃይለ ገብረ ሚካኤልን ሓላፊ ጨንፈር ማሕበር ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ኣቶ ደሳለ ሓጎስን ኣብ ዘስምዖ ቃል ስንኩላን ምዑሩይ መሰላት ንክረኽቡ ሓበራዊ ኣበርክቶ ናይ ኩሉ ዜጋ ክዓዝዝ ጸዊዖም ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቐርብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኸውን ምክትታልኩም ክቅጽሉ ደግመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ የቲቪና ቀጽለዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ኢራን ብፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ንዘቕረበላ 15 ነጥብታት ዝሓዘ እማመ ሰላም ሚዛኑ ዘይሓለወን ካብ ሓቂ ዝረሓቐን ብምባል ነጺጋቶም ኢራን እቲ ዝካየድ ዘሎ ዕጥቃዊ ግጭት መዕለቢ ንኽረክብ ብኣሜሪካን እስራኤልን ዝካየድ ዘሎ መጥቃዕታትን ኣብ ልዕሊ መራሕታት ዝፍጸም ዘሎ ቅትለትን ብቕጽበት ደው ክብል ናይ ዝወረዳ ዕንወትን ክሳራታትን ካሕሳ ክኽፈል ኣብ መጻኢ ኣብ ልዕሊያ ተመሳሳሊ መጥቃዕቲ ከም ዘይፍጸም ዘረጋግጽ ዓለም ለኻዊ ውሕስነት ክወሃብ ተኽሲ ደው ናይ ምባል ስምዕ ንሕዝቡላህን ሑትን ዝርከቦ መሻርክታ ዘጠቓልል ክኸውን ከምኡውን ኣብ መጻበቦ ህርሙዝ ዘለዋ ልኡላውነት ብሃገራዊ ደረጃ ኣፍልጦ ክወሃቦን ክኽበርን ዝብል ቅድመ ኩነት ኣቕሪባላ ይኹን እምበር ቤት ጽሕፈት ዋይት ሃውስ ትማሊ 25 መጋቢት ኣብ ዘውፅኦ መግለጺ ኢራን ብዝወረዳ ወተሃደራዊ ስዕረት ተኣሚና ነቲ ብፕሬዝደንት ትራምፕ ዘቐረበላ እማመ እንተዘይተቐቢላ ኣብ ልዕሊያ ከቢድ ዕንወት ከም ዝስዕባ ጠንቂቑሎ ኣሜሪካ ብመገዲ ፓኪስታን ዘቐረበቶ እማመ ኢራን ኒውክለሳዊ መደባታት ደው ከተብል ንጥፈታት መምዕባል ዩራኒየም ከተቋርጽ ዘለዋ ዕቑር ዩራኒየም ንሃገራዊ ተቖጻጻሪ ኒውክለሳዊ ጸዓት ማለት IAEA ከተረክብ ብሰንኪ ኩናት ተዓጺዩ ዘሎ መጻበቦ ህርሙዝ ንምንቅስቓስ ንግዳውያን መራኸብ ዳግማይ ክትከፍት ከምኡውን ነቶም ኣብ ዞባ ማእከላዊ ምብራቕ ዝንቀሳቐሱ ከም
حزب الله زامسول عطقات كتقبر صنح دقف كتقارصن عقمي ميسايلاتا كدرتن زبل نطبታት ይርከቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ዒራቂዲ ሃገሩ ምስ ኣሜሪካ ቀጥታዊ ይኹን ዘይቀጥታዊ ዝርብ ንምክያድ ድሌት ከም ዘይብላ ኣፍሊጦም ሚኒስትር ዒራቂዲ ትማሊ 25 መጋቢት ኣብ ዘካየዶ ቃለ ምሕትት ሃገሩ ብመገዲ መንጎኛታት መልእኽታት ትለዋወጥ ከም ዘላ እኳ ተረጋገፀ እዚ ግን ከም ዝርርብ ወይ ዘተ ክውሰድ ከም ዘይብሉ ኣስሚሩ ኣሎ ኢራን ካልኣይ ግዜ ኣብ ዝርርብ እንከላ መጥቃዕቲ ስለ ዝተፈጸማ ኣብ ልዕሊ ኣሜሪካ እምነት ከም ዘይብላ ሚኒስተር ዒራቂዲ ብተወሳኺ ሓቢሮም ይኹን እምበር ፕሬዚደንት ትራምፕ ኢራን ምስ ኣሜሪካ ዝርርብ ተካይድ ከም ዘላን ስምዕ ንምግባር ልዑል ድሌት ከም ዘለዋን እዩ ብተደጋጋሚ ዝገልጽ ዘሎ ባህል ወገን ኣፈኛ ባይቶ ኢራን መሐመድ ባገር ቃሊባፍ ኣሜሪካን እስራኤልን ብደገፍ ኣብቲ ዞባ ትርከብ ሃገር ሓንቲ ካብ ደሴታት ሃገሩ ንመሓዝ ይዳለዋ ከም ዘለዋ ከሲሶም ዝኾነ ዞባዊት ሃገር ኣብዚ ውጥን እዚ እንተተሓባቢራ ዒላማ ሰራዊት ኢራን ከም እትኸውንን ከቢድ መጥቃዕቲ ከም ዝወርዳን እቲ ኣፈኛ ኣጠንቂቕሎም ብሪጣንያን ቱርክን ትማሊ 25 መጋቢት ንስልጠናን ቴክኒካዊ ደገፍን ዝምልከት ብቢልዮናት ዶላር ዝግመት ወታደራዊ ውዕል ተፈራሪመን እዚ ውዕል ኣካል ናይቲ ክልቲአን ሃገራት ኣብ ወርሒ ጥቅምቲ 2025 ዝኸተሞ ሰፊሕ ወታደራዊ ስምምዕ ቱርኪ ካብ ብሪጣንያን እትዕድገን ስርዓት ኤውሮጳ ዝኾነ 20 ነፈርቲ ውግእ ዝምልከት እዩ بمسألة حدش وعل بريطانيا 10 تركاوان أبررتين أستات 100 تكنيشياناتن سلطنا كتبيع بزي كازي توعل نسلسة عامت زتصنح ناي تصقنان دقفن قرب من لواوتي آخوحن يتقلل إذا سمع زيا ببريطانيا لعل عسرا شح ناي سرع عدلات كفتر تسويت كبر تركي وتهدروا عغمان مدنفاع عسرا كاب بريطانيا 10 كلتا كاب قطر 10 كلتا دما كاب عمان بتغل الله 44 نفر تكينات كتشمت مخانا كتحبر صنيحة أستراليا جرمنين بعودتات مكل خالن هوان زلون استراتيجياوي متحبار مدنفاع تسمامعين زي سمع استبصحه مختل قداماي منستر مكل خالن أستراليا ريتشارد مالسن منستر مكل خال جرمن بوريس بيستريوسن تمال 25 مقابيت أب كتما كانيبرا أب زكايرو ركبيهم كلتين هاجرات سراويتن أب جزءات حدن بزغل المجدي كوافرن لممت ككايرن زغل حجاو مقان من داف أب مردا بتصيحنا لوا بزي كاز بقندو كاب تشاينا روسيان كمت زغل سقاطات ممكات أب عودي هو زلون عغمين معبايون سمع تفراريمن أستراليا أبز حلفة معلتات مس أوروبا وحبرت أب مداي تصطان كل خالن زاتو كور السمع كم زختمت زذكروا تشاينا وباكستان انتمال 25 مقابيت حبراوي لممد حيل بحري أبجيسن علامة زي أب مايات باكستان زكاير زولون كساب كلت مازيا زغطلن لممد وتهدراو زندنن وهدتن ممعبال صتا ماياوي جزءاتن نمو حسن كم زغون حبيران اتي أب كلت مدرخات زكاير زولو لممد حبراوي كللا بحري سريحتات تصر شبران دحنت بحرن كمون مسواناوي ماياوي بدوتات ساسر سيمينارات نايكي إلاتات زتن زتقللي تشاينان باكستانن نزل ممر زكايرا زلوا دحر 2014 نرابع جيزي كم زغونة صبصابات يحبرو موداتا زينا روسيا ب 24 مقابيت أقدما بلعل يوكرين كاب زكايرتو اتزحيل مخان ستقصد دبداب كم زكايرت حبيرا بمسرة حبرتا منستر مكلغا روسيا هاجرو أو اجتحد معلتا أسات 950 درونات قبل علاج دستي علامات يوكرين كم زتوكو ستافليتو بتي أبعصوتو حدا أو رجعتات يوكرين زتخايد الدبداب أو التهدراوي تكالات تنايت هاجر كبير عنوت كم زسعبة اتي منسترا رديوم زي كازي منستر مكلغا روسيا أمايت دروناتن بركت زبالة ميسايلاتن يوكرين كم زبرعانة قليسو الله منجس روسيا نتي كاب كلتشن 20 كلتن زغطر زلو كينات بزتن معراف قرب مخانو بمتقاس كموصو زغل سغات نممكات غنا وتهدراو عقمو كدنفع صنيح لهم زينا نمزام كندنت وتاتو كدغملكم هاغراوي تغانتا كعسو غري ايرترا انصاري سواتيني عوتا مزغيبا
زغري مبل 49 عامت محرار كتما نقفا بتاريخاوي عردي تاباو فيها تباعيلو أبنو زوباقالا نفحين ماما تغاغم عداو حقاقات وريات زملكات عود زيتا تخايدو أب زيناتات وصاي إيران ببريزيدنت دونالد ترامب زغرب لا عصرتو حموش نتوتات زحازة إمام سلامتي قاطو بريطانيا تركن سلطنا تكنيكا ودقفن زمل ببليونات الدولار قمت وتهدرا وعل تفراريما أستراليا جرمن نابعودتات مكل خالن هوان زلون ساتي جاو متحبال مدنفع سمامية زغوركم تعزبتن لو موتر استدالو زيناو مسناو رابزي فتصم سلامك كتالكم ما زي مسكن مسارحتي موشي قبل جابير معلوطاو زينا سبورت ليش متصكم بوغنيغن السلام